دلدار دا صدقہ علی اکبر علی اصغر او شیر خار دا صدقہ الہی بخش دے ساکوں حسین یار دا صدقہ شہید کربلا قاسم میٹھے منٹھار دا صدقہ تو پالی لاج بے کسدی محمد یار دا صدقہ او سونے پاک زین العابدین دیوار دا صدقہ تمام اصحاب احمد دے پیالت ہار دا صدقہ تمامی اولیاء اللہ دے دیدار دا صدقہ طفیل غوث العظم بانی ابرار دا صدقہ طفیل شاہ اجمیری مہ انوار دا صدقہ طفیل قبلہ عالم شہ اخیار دا صدقہ طفیل پیر محکم صاحب دربار دا صدقہ طفیل شیخ نازک کوٹ دے سردار دا صدقہ طفیل پیر ساول مخزن الاسرار دا صدقہ طفیل شاہ جمالی ہادی پاک اتوار دا صدقہ اللہم انظر الینا نظر الرحمت وافد علینا من برکاتک وانوار فیوزات اولیائک اللہم صلی علی سیدنا وسلم العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی بسم اللہ الرحمن الرحیم